ته مان چوان ٿو منهنجو پيء مون کي مارڻ ٿو چاهي ۽ منهنجي مائٽن جي ماء شر منهنجي مائٽن جي ماء محمد آشا اها مون کي مارڻ ٿي چاهي ۽ جيڪي منهنجي ماء آشا آهي اها منهنجي ڀينريون مائٽن جون پرڻجي چڪيون آهن منهنجي مسوا کيرا کي هٿ سان ماريو ويو ۽ مون کي ان کان پوء مان انصاف چوندو آهيم ته مون کي هٿ سان چيرو قرار ڏنو ويو ۽ مان مان ٺري ميرواهه جو رهيل آهيان ٺري ميرواهه جو رهائشي آهيان ۽ مان پنهنجي ڀاء اياز احمد کي چوان ته مون کي ان کي اهو به مارائي ٿو ۽ جنهن ڏينهن مون کي ٻڌي مارندا مان ڊي I جي نوابشاهه کي چوان ٿو ايس پي ايس پي نوشهرو کي به چوان ٿو ته مون کي انصاف ڏنو وڃي ۽ خيرپور ضلعو جي ايس پي کي به چوان ٿو ۽ ڊي I جي سکر کي به چوان ٿو انصاف ڏنو وڃي چيف جسٽس کي به چوان ٿو ته مون کي انصاف ڏنو وڃي ۽ منهنجي مون کي شادي نه ڪرايو ته مان پنهنجي پاڻ کي مان اڄ نه سڀاڻي مان پنهنجي باهه ڏيندس ۽ مون کي گهر کپي مون کي گهر کپڻ چاهي مان نٿو چاهيان گهر گهر مون کي منهنجي ماء هٿ سان ماري وئي ان جو مان پٽ آهيان مصباح خيرا کاتو جو ان جي ان جي نونهن کي سر هنئي وئي جيڪو وڏو ڀاء جي منهنجي منير احمد جي گهرواري ان کي سر هنئي وئي پيٽ ۾ ڪو انصاف ان جو ڪونه هو ماريو تنهنجو پيء پيء منهنجي ڇو ته منهنجي پيء منهنجي ماء کي ماريو ويو نالو ڇا اٿس خيرا مصباح خيرا تنهنجو نالو ڇا آهي منهنجو عبدالقدير احمد قدير احمد منهنجو مون کي شادي ڪرايو مان شادي لاء چوان ٿو.